بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کرینداں کہ میرے سبھے ݙیکھݨ والے سڄݨ خیر و عافیت نال ہوسن، وطن اچ ہوون یا پردیس اچ ہوون، اپݨے محنت مزدوری دے سلسلے وچ جتھاں وی ہن، اللہ کرے خیر خیریت نال ہوون، خوش پئے وسن۔ دوستو، کوشش ہے کہ تہاݙے نال جیڑھا نا سلسلہ شروع کیتے سے یوٹیوب والا یا فیس بک پیج والا، اے تہاݙے نال چلدا رہے، تہاݙے نال جڑے رہوں۔ تے باقی حالات جیڑھے ہن نا، او ہن اوکھے۔ بعض اوقات ایویں تھیندے کہ انتہائی ڈس ہارٹ تھی وینداں، انتہائی دل برداشتہ تھی وینداں کہ دل آہدے یار، اے یوٹیوب دا جیڑھا کم ہے، اے جیڑھا ولاگ بݨاوݨ ہے، اے فیس بک پیج ہے، ساریاں چیزاں ختم کر ݙیواں۔ اوندی وجہ اے ہے کہ یار، جتنا رسپانس ملݨا چاہیدا ہے، جتنا ریوارڈ ملݨا چاہیدا ہے، او نہیں پیا ملدا۔ جتنی محنت نال ویڈیو بݨیندے ہیں، جتنی مشقت کریندے ہیں، جتنی محنت کریندے ہیں ویڈیو بݨاوݨ دے اتے، ایڈٹ کرݨ دے اتے، اپلوڈ کرݨ دے اتے، یقین کرو بڑا ٹائم لڳدے، بڑی محنت لڳدی ہے۔ عام ڳالھ نہیں کہ ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙتی، بس چینل ہے چلدا پیا۔ بڑا مسئلہ ہے، کیمرے کوں فیس کرݨ بڑا مسئلہ ہے۔ لوگیں دے وچ کیمرہ چا کے، موبائل چا کے ویڈیو بݨاوݨ بڑا مسئلہ ہے۔ لوگ طرح طرح دیاں ڳالھیں کریندن ساری سوسائٹی دے وچ۔ ہک سیلفی بݨاوݨ بڑا مسئلہ ہے دوستیں دے کٹھے۔ سیلفی بݨاوݨ بڑا مسئلہ ہے۔ تساں آپ ݙساؤ کہ ہک 10، 15 منٹ دا ولاگ بݨاوݨ، لوگیں دے وچ کیمرہ چا کے، موبائل چا کے ولاگ بݨاوݨ، ول اوکوں چھڑا بݨاوݨا نہیں، اوکوں ایڈٹ وی کرݨے پراپرلی، اوندی ایڈیٹنگ وی کرݨی ہے، اوکوں اپلوڈ وی کرݨے۔ ہک ویڈیو بݨاوݨ دے وچ اگر پورا ݙیہاڑ نہیں تاں میݙا ادھا ݙیہاڑ لڳ ویندے۔ ہݨ جیڑھی ویڈیو بݨیندا کھڑاں، اگر ایندے تے میݙا پورا نہیں تاں ادھا ݙیہاڑ لڳ ویندے، تیاری کریندے ہوئے ادھا گھنٹہ لڳ ویندے۔ موبائل چیندے، سیلفی سٹک چیندے، جتھاں ویڈیو بݨاوݨی ہے اتھاں ویندے ہوئے، ٹاپک سوچیندے ہوئے، اوندے بعد 5 منٹ، 4 منٹ، 8 منٹ ویڈیو چلدی ہے، ول بند کیتی، ول اپݨے کم تے ڳیا، جاہ تے ڳیا، گھر ڳیا۔ اچھا، اتھاں ونڄ کے ولا ٻہہ نہیں تھیوݨا، ہیکوں ایڈٹ وی کرݨا ہوندے، ݙو چار دفعہ ویڈیو کوں آپ چیک کرݨا ہوندے، ݙیکھݨا ہوندے کہ کیا ہے ایندے وچ، کتھائیں آواز دی مسنگ، کتھائیں کوئی اضافی کلپ، کتھائیں کوئی غیر ضروری ڳالھ، انہیں سارے چیزیں کوں کٹ کر کے کتھائیں بیک گراؤنڈ میوزک لاوݨا پئے ویندے۔ بعض اوقات کاپی رائٹ آ ویندے، ویڈیو ڈیلیٹ کر کے ولا اوکوں اپلوڈ کرݨا پئے ویندے۔ 2، 2 گھنٹے، 4، 4 گھنٹے وی لڳ ویندن میرے ویڈیو کوں اپلوڈ تھیندے ہوئے۔ نیٹ دا اتھاں مسئلہ ہے، نیٹ ہے کائنا۔ اچھا، ول تہاݙا اے رسپانس ہے یوٹیوب دے اتے۔ فیس بک تے چلو ٹھیک ہے، 200-400 ویوز آ ویندن، 200-400 ویوز ہی آندے، ایں توں زیادہ نہیں آندے۔ یوٹیوب دے اتے 5، 10، 8، یار، بڑی محنت دے نال ویڈیو بݨدی ہے۔ تساں جیڑھی میری گزشتہ ویڈیو ݙٹھی ہے نا، جیندے وچ میں کمپیریزن کیتے اپݨے سماجی ڈھانچے دا تے مغرب دے، یورپ دے معاشرتی، سماجی اور قانونی آئینی ڈھانچے دا، یعنی میں موازنہ کیتے اپݨے مشرقی سماجی تے آئینی ڈھانچے دا تے مغرب تے یورپ اور امریکہ دے سماجی اور آئینی ڈھانچے دا۔ 20 منٹ دی ویڈیو ہے، 18، 19 منٹ دی ویڈیو ہے۔ اے 30 منٹ دی، ٹوٹل 30 منٹ دی ویڈیو ہے۔ ایکوں ایڈٹ کریندے کریندے میں تقریباً 18 منٹ دی بچائی ہے۔ ایں ویڈیو کوں بݨاوݨ دے وچ میݙا پورا ݙیہاڑ لڳے۔ میݙے کیتے صرف چند ڳالھیں ہن، میݙے کیتے یعنی ہک مخصوص اینگل تے میں ٻیٹھا تھیا ہمیشہ آلی کار۔ بس ڳالھیں ٻیٹھا کریندا، تہاݙے کیتے چند ڳالھیں نے، چند ڳالھیں الاوݨ دے اتے ٹائم لڳدے، ویڈیو بݨاوݨ دے اتے ٹائم لڳدے۔ میݙا پورا ݙیہاڑ ڳل ڳئے ویڈیو کوں بݨیندے ہوئے، پورا ݙیہاڑ لڳ ڳئے۔ پہلے ویڈیو بݨائی میں تقریباً 24 منٹ دی، میں پہلی ویڈیو بݨائی ہے، اوندے وچ آواز کائنا ہئی۔ مائک صحیح طرح تے نہیں لڳا، میں بعد جلے چیک کیتی ہے ویڈیو بݨا کے، 24 منٹ دی ویڈیو میں ڈیلیٹ کرݨی پئے ڳئی، اوندے وچ آواز کائنا ہئی۔ اوندے بعد ول میں یعنی ویڈیو بݨائی ہے، ایہا ویڈیو جیڑھی میں تہاکوں ݙسیندا پیاں، 30 منٹ دی ونڄ ویڈیو بݨی ہے، ایکوں ایڈٹ کریندے کریندے ݙو ݙیہاڑے میکوں لڳ ڳئے ویڈیو کوں تیار کریندے ہوئے۔ پہلا ݙیہاڑ میکوں ایکوں بݨیندے ہوئے، ایڈٹ کریندے ہوئے لڳ ڳئے، تے ݙوجھے ݙیہاڑ ونڄ ویڈیو اپلوڈ تھئے۔ اور میکوں اے وی پتہ ہے کہ تساں جیڑھا نا کافی بور تھیندو، ہر میݙے ویڈیو دے وچ ہک مخصوص اینگل دے اتے میکوں ٻیٹھا ہویا یا کھڑا ہویا ݙیکھ کے تساں بور تھیندو۔ میری جیڑھی ہک مخصوص جیڑھی ڈریسنگ ہے، او تساں ݙیکھ کے بور تھیندو کہ یار ہر ݙیہاڑ ہکی لوکیشن، ہکا جا، ہکو منظر۔ ٹھیک ہے، تساں بور تھیندو، ہکے مناظر ݙیکھ کے میݙے بور تھیندو۔ لیکن اے چیزاں میٹر نہیں کریندیاں۔ میٹر اے چیز کریندی ہے کہ ویڈیو the topic کیا ہے، ویڈیو دے وچ ڳالھ کیا پئی تھیندی ہے، میرا بیک گراؤنڈ کیا ہے، میرے خیال دے وچ ضروری نہیں ہوندا۔ میری ڈریسنگ کیویں ہے، اے چیز میرے خیال دے وچ میٹر نہیں کریندی۔ میٹر اے چیز کریندی ہے کہ تہاݙے سامݨے کون کھڑے اور کیا کھڑا آہدے۔ سب کنے ضروری جیڑھی چیز ہے میرا، او اے کہ ویڈیو the topic کیا ہے، ویڈیو the content کیا ہے، ڳالھ کیا پئی تھیندی ہے۔ تے باقی اے سوشل میڈیا دے اتے میرے خیال دے وچ ساکوں ہر طرح دی ڳالھ کرݨی چاہیدی ہے۔ ساݙے معاشرے دے جیڑھے مسائل ہوندن، ساݙے جیڑھے سماجی مسائل ہن، انہیں کوں ڈسکس کرݨ ضروری ہے، انہیں تے وی ڳالھ کرݨ ضروری ہے۔ تے ضروری کائنی جو صرف اساں ٹردا پھردا یا سیر و تفریح دا ولاگ بݨاؤں۔ اور ݙوجھی ڳالھ میں اے وی تہاکوں ݙسا ݙیواں کہ اگر تساں لوڈرا با ݙیکھݨ چاہندو تو او میݙے چینل تے تہاکوں کݙاہیں نہ ملسی۔ میݙے چینل تے تو تہاکوں کݙاہیں کوئی سیکسی تھمب نیل نہ نظرسی، کوئی گندی ویڈیو نہ نظرسی، کوئی فحش کال ریکارڈنگ نہ نظرسی۔ اے چیزاں میݙے چینل تے نہ اوسن، نہ ہوسن، تے نہ ہی تہاکوں ݙیکھݨ کوں ملسن کݙاہیں۔ میݙے چینل دے اتے ہیں طرح the content ہوسی، ہیں طرح دے ویڈیو ہوسن جیویں تساں ݙیہدے پیو۔ دوستاں نال ملاقاتاں، ٹردیاں پھردیاں، شاعری یا کہیں نہ کہیں موضوع دے اتے کہیں نہ کہیں کوئی تبصرہ، کوئی ڳالھ مہاڑ۔ باقی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے یوٹیوب چینل دے اتے یار میکوں تہاݙی کافی سپورٹ دی ضرورت ہے۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، جتنا تھی سڳے دوستاں نال لنک شیئر کرو۔ باقی فیس بک پیج کوں وی تساں، تہاݙی مہربانی ہے، میرا ساتھ ݙیندے پیو۔ میرے غیر ملک دے ٻہوں سارے ݙیکھݨ والے دوست ہن، پاکستان دے وی ہن ٻہوں سارے، غیر ملک دے وی ٻہوں سارے ہن، جیڑھے ٻہوں سارا پیار ݙیندن میکوں، میرے نال ہن۔ میں انہاں تمام دوستاں دا مشکور ہاں جیڑھے پاکستان وچ ہن، میرے وسیب دے ہن، میرے وطن دے ہن، یا غیر ملک دے ٻہہ کے جیڑھے میرے ویڈیو ݙیکھدن، میرے دوست، میرے بھرا، میں انہاں تمام دا مشکور ہاں۔ انہاں تمام دیاں محبتاں جیڑھیاں ہن نا میرے کیتے عزیز ہن۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ باقی یوٹیوب چینل ہے میرا، میں ایندا لنک شیئر کر ݙیساں، یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ باقی اڄ دا مقصد جیڑھا ہا کہ یار ویڈیو سوکھا نہیں بݨدا، یوٹیوب چینل سوکھا نہیں رن تھیندا، اوندے تے محنت تھیندی ہے، اوندے تے ٹائم لڳدے۔ امید ہے تساں میری ڳالھ سمجھ ڳئے ہوسو، میری ضرور حوصلہ افزائی فرمیسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔